بینرین شار افدمی آباش نها از لسنتر پارێزگە هادوهۆکێمە وەک دیار کو لە پشمن وەژی کو دیدیمان ئەندا دیارە کو پێلەکا بەفربارین سنتەرê پارێزگە هادوهۆک ژی گرت بوو ئەگەر ئەفکاری من هاریکار بیتن دیمەنا باژێرên دوهۆک بووە vە گوێزین و مدوێتن زانیاری سەروێ چەندێژی بدەم کو دوهۆک ئێکیشوان باژارێ بووە کو پێلا بەفربارین گرت بوو وەک ڕێبەبەریە کەشناسیە هەرێما کوردستان جی ئاماژە بوێ چەندێ کردبوو و پێلەکە بەفربارین gelek deverên Kurdistan digirî taybet wan deveran çiyayî bîtin dok jî êkişwan bajaran bûye ku pêla befirbarîn girtiye di nav senterê parêzgeha Duhokê de 7 santîm befir bariye û li cihên dî jî wekî Amêdî ku pêleka befirbarîn êçgar zor barî bû ew jî 39 سانتیمتر بفر باریه ده همان دم دا جی سرسنگو و دگل چمان که سیارتیک جی پلکا بفربارین باش گردو بفربارین بگشتی سنوری پارێزگەha دوهۆک گردبو وەک دیمەنان دا جی دیارە کو ئەو جهێن چیایی زێدەتر کو بەفر لێ باریە di nav senterê parêzgeha Duhokê jî me amaje pê kirbû ku pêleka befirbarîn hatiye عروسا مدویتن آماجه بوی چنده بدم که در نهادا دوهوک کشو هوا باشه پلا گرمی کو صفره بله کشو هوایی که باشه خور جیز در بیه خور حتابه و ده همان دم در ریکو بان دوهوک باش بویه نوکه جمجول سهره و هات نوچون دا هیا بس لدوهوک مدویتن آماجه بوی بکم که لدوهوک پشویا فرمیه وکی باجرندی کو دوی آماجه به هاته کرن کو افرو پنودان بیتن